جي السلام عليڪم اسان سان جيڪو حاجي جيئند سومرو ماشاءالله گڏ آهي ۽ ماشاءالله اسان جا محبتي ماڻهو آهن شڪارپور جا چانهه جي ڪپ تي اسان ڪچهري ڪئي سي ڪپ خالي ٿي ويا آهن هاڻي بقايا باداميون پستا پيا آهن توهان ٻڌايو حاجي صاحب ڪيئن خوش آهيو. سائين شڪر آ الحمدلله توهان سان ملي اسان کي ڏاڍي خوشي ٿي ڇو ته اسان چاهيون پيا ته اوهان سان ملاقات ٿيڻ کپي. واه مهرباني مهرباني باقي ماشاءالله الله حياتي ڏي توهان جي عمر جيترا اسان جا همراهه ئي گذاري ويا آهن توهان ماشاءالله هلو ٿا الله اڃا توهان کي حياتي ڏيندو باقي توهان جي به معنيٰ زندگي ائين آهي جيئن سکر واري پل جيڪو آهي نه لوڏن ۾ هوندي آهي. لوڏ پڏ ۾ آهي ان جي ڪا گرنٽي ناهي توهان جي به ڪا گرنٽي ناهي ڪنهن مهل به توهان سرپرائز ڏئي سگهو ٿا. ها سائين ماشاءالله خوش هوندؤ. ها سائين نويد جي به ڀرجو سائين ويٺو آ سائين اڳئين دفعي سائين مائي مان سائين کي جيڪو آ ڪاڪڙي ۾ ڪنڊو ڦاسي پيو چي مان مڇي کائڻ ڇڏي ڏني. اڄ به مڇي کائي آيا. مهرباني ادا الله صحت ڏيندو. توهان سان ملي ڏاڍي خوشي ها دعا ڪهڙو توهان اسپتال داخل هو واه سائين واه ماشاءالله خوش.